السلام عليكم ومرحبا بكم في قناة باك ايكونومي. اليوم قبل ما نبدا الدرس غادي نطلبكم تسمحوا لي على هذا الروتار اللي درت وما درتش شي فيديو هاد الايامات السابقة، وغادي نحاول هاد الايامات يعني يكونوا الفيديو بزاف، الى قدرت كل يومين او كل 3 ايام ندير فيديو ان شاء الله. وغادي نبدا بالماركيشن اللي فيه 3 بارتي او 4 لي بارتي. المهم، واللي كنطلبكم انكم تبارطاجيو القناه في لي غروب ديال ليكونومي او لا، غير باش تعاونوني وتحفزوني انا ندير فيديوهات اكثر. اولا غادي نبدا بالماركيشن، غادي نبداو بلا بارتي الاولى اللي نتحدث فيها على المارشين. اولا غادي نبداو بلا ديفينيسيون ديال الماركيشن. لا ميركاتيك et l'ensemble des actions destinées à détecter les besoins du consommateur, de les stimuler afin de réaliser l'adaptation continue de l'appareil productif et de l'appareil commercial de l'entreprise aux besoins ainsi déterminés. La mercatique est l'ensemble des techniques qui permettent au consommateur d'acheter un produit qu'il peut avoir besoin d'une chose ou qu'il ne peut pas avoir besoin d'une chose, mais toutes les techniques du marketing vont permettre au consommateur d'acheter البرودوي هذاك كي لا قلنا بزز عليه، يعني غادي يعجبو بشي طريقة أو أخرى. دابا غادي نشوفو لا كلاسيفيكاسيون دي مارشي، وغادي نبداو سولون لابخوش ديسكريبتيف. أولا غادي نقسمو المارشي سولون لا ناتور دو برودوي فوندو، واش بيان ماتيريال أو أن سيرفيس، أو بيان لا ديستيناسيون دو برودوي، واش أن بيان دو كونسوماسيون ولا أن بيان دو برودكسيون، أو لا سومون اتوندي جيوغرافيك أ مارشي لوكال أو بيان ريجيونال أو ناسيونال أو انترناسيونال، لو نيفو دو لاناليز لو مارشي دونتربريز أو لا لو مارشي دي كونكورون. هادو يعني هاد لي كلاسيفيكاسيون دو مارشي بحال دي تيرم باش ندخلو للدرس نيشان. ودابا الكلاسيفيكاسيون سولون لابروش ديناميك، عندنا لي نون كونسوماتور ابسولو، سي لي بيرسون كي نو بوف جامي كونسومي لو برودوي، اي لو بوت دو ماركتين منين هاد الناس يعني جامي يقدروا يكونسومي البرودوي ديالنا. لو بوت ديال الماركتين خصها كريي انوفي، تجبد شي حاجة جديدة او تطور البرودوي باش هادوك الناس يقدروا يوليو يكونسوميوه. Ou d'abord les non-consommateurs, les personnes qui ne consomment pas le produit mais ils sont susceptibles de le consommer. Les gens qui consomment ce produit, ils ne mettent rien, mais ils peuvent le consommer. Ils ne mettent pas de problème. Ou le but du marketing est de convaincre et susciter leurs besoins. Et le but du marketing est de faire des consommateurs consommer le produit. D'abord, les consommateurs actuels, ces personnes qui achètent le produit de l'entreprise, sont les consommateurs fidèles. Il y a déjà qui consomment le produit d'Elna. Ou le but de marketing est de fidéliser cette partie des clients. Ils sont fidèles à nous. Ou les clients des concurrents, les consommateurs qui achètent le produit des concurrents, les qui achètent le concurrent d'Elna. Ou le but de marketing, c'est d'attirer leur attention. Le marketing distingue deux marchés. Un marché réel ou actuel regroupe les clients actuels de l'entreprise, ou un marché théorique ou potentiel. Le marché lourd regroupe les clients actuels de l'entreprise, les clients de l'entreprise, ou un marché théorique ou potentiel regroupe les personnes qui achètent déjà le produit, les clients déjà ou les cadres qui achètent dans le futur. D'abord, il faut toujours la segmentation du marché. Le marché. Segmenter un marché consiste à le découper en un certain nombre de sous-ensembles, segments homogènes par rapport à un critère donné. Il est le marché, il y a des critères libres. Les critères de la segmentation, les critères géographiques, le lieu, le climat, socio-économique, le revenu, الناس ديال المنطقة واش كاين عندهم، واش كاين ناس خدامة، كاين الريفوني الصالير طالع ولا ما كانش الخدمة بزاف، يعني الصالير ديال الريفوني يكون ناقص ان فابل الريفوني. ولا ديموغرافيك، سي لاج دو بوبولاسيون، على حساب لاج ديال الناس اللي في واحد المنطقة. وكاين بسيكولوجيك، سي لو ستيل دو في، لاتيتود اليغار دو برودوي و لي زابيتود دو كونسوماسيون. هادو مثلا يعني الا جينا مثلا شي منطقة وغادي نبيعو شي حاجة اللي الناس ديال ديك الجهة مثلا ما عندهمش التقاليد هكا يشريو هاد الصوالح، ولا يعني ما كيستعملوهمش كاع. دابا غادي نمشيو لاتيود دو مارشي. لاتيود دو مارشي سي لونسومبل دو تكنيك كي كونسيست ا اتيليزي دي زونكيت دي تيست اي دي زيتود ستاتيستيك افان داناليزي لي توندونس دو لا كونسوماسيون. لاتيود دو مارشي يعني كي نديرو ندرسو واحد المارشي
باش نختاروا واش البرودوي اللي نحطوه مثلا. Son but est de recueillir et analyser les informations indispensables à la prise de décision mercatique. يعني le but de l'étude de marché اننا ناناليزيو لي زانفورماسيون سور لو مارشي ونعرفو لي ديسيزيون ديال الماركتين اللي نستعملوها. دابا غادي نشوفو لي تيب ديتود دو مارشي. اولا كاين لو بروميي تيب دوكيومونتير او نيفو انترن لي رابور دي فوندور لي ستاتستيك دو فونت دو برودوي لي ريكلاماسيون سور لو برودوي. باغ اكزومبل يعني غادي نشوفو لي فوندور الى عندهم دي رابور يعني سور لو برودوي يعني واش تمشى مزيان كيتباع ولا ما تيتباعش ou les réclamations des clients. Au niveau externe, qu'est la presse, Sahafa et les catalogues, la Direction nationale des statistiques, la Chambre de commerce et d'industrie, au niveau externe. Ou qu'est le deuxième type, quantitatif. Je viens de louer le documentaire, ou d'abord le deuxième type, quantitatif. C'est le panel, ou là le sondage. C'est une enquête par questionnaire auprès d'une échantillon de la population dont les membres sont interrogés de manière permanente à intervalles réguliers. Exemple, chaque semaine, les individus d'un panel doivent transmettre un imprimé qui indique leur achat, la marque, la quantité, le prix et le fournisseur. مثلا شاك سومان لي زانديفيدو غادي يديروا واحد لو بانيل يشوفوا يعني داكشي اللي تباع لا كونتيتي ديال لو برودوي اللي تباع لو بري ديالو لو فورنيسور اكسترا يعني يكون داكشي كامل ولا كونتيتي يكون في واحد لافوي. مثلا دابا التخوازيام تيب كاليتاتيف ال شيرش ا اكسبليكي ا كومبروندر لو كومبورتمون داشا. لي ديفيرونت اتيود اتيود دو ليماج اتيود دو كومبورتمون اتيود دو موتيفاسيون. لي ميثود utiliser les entretiens individuels et les entretiens individuels sous les produits ou les comportements d'eux ou les observations en situation d'achat. غادي يكون مثلا كيما كيكونوا في لي غروند سيرفاس مثلا المرجان كذا كيما واحد الراجل مسؤول على واحد الصف كيشوف يعني الناس واش غادي واش كت واش كياتيريها واحد لو برودوي ما كياتيريهاش. هذا مهم كيكونوا لي زوبسيرفاسيون. وكاين لي تيست. لي تيست راهم باينين حتى لهنا. غادي نكونو سالينا الحلقة ديال اليوم او لا لا بروميير بارتي في الدرس ديال الماركتين. اللي عنده اي سؤال ولا اي شي حاجة ما فهمهاش يخليها لي في لي كومونتير وان شاء الله من بعد ما تشوفوا لا فيديو من بعد نهار ولا يومين ان شاء الله غادي نلوح لا دوزيام بارتي. ونتمنى تعاونوني بالبارتاج وقبل ما تخرج بهذا الفيديو ما تنساش تابونا وشكرا.